السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کروں، واپسی دا سفر ہی کروں تے تہاکوں ݙسوں ہی سہی۔ راجدھانی دے وچ دوستو کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا، ایویں میرے نال سفر کرو۔ حال حویلہ ݙیندے ڄلوں، ݙسیندے ڄلوں کہ کیا خیر خبراں ہن راجدھانی دیاں اسلام آباد دے وچ کیا اپڈیٹس ہن۔ سب توں پہلے تاں ظاہر ہے فلڈ دا سیزن ہے، بارشاں ہن، فلڈ ہے، تاں گلگت بلتستان دے ضلع غذر دے وچ گلیشیئر پھٹݨ نال سیلاب آئے تے لگ بھگ 6، 7، 8 کلومیٹر لمبی ہک جھیل بݨی ہے۔ اوں جھیل بݨݨ دے نال پاݨی جیڑھا ہے پچھوں تے ولے، ٻہوں سارے وستیاں کوں اوں ولا ݙے ݙتے۔ کئی دیہات زیر آب ہن، قریبی آبادی کوں خطرہ لاحق تھی ڳئے، لیکن خوش قسمتی نال اتھاں کوئی جانی نقصان نہیں تھیا۔ اوندے پچھوں وی ہک اہم تے دلچسپ ڳالھ اے ہے کہ اے آجڑی دی وجہ توں، آجڑیں دی وجہ توں، چرواہے جیڑھے ہن پہاڑیں تے کل شام کوں مال چھیڑی ودے ہن، انہاں نے ݙٹھے کہ ایویں گلیشیئر ہے جیڑھا میلٹ تھیندا پئے تے ہک سیلاب ہے جیڑھا بݨدا پئے تے ہک جھیل ہے جیڑھی پچھوں کھڑی ہے تے اوندے وچوں پاݨی رسدا پئے تے کہیں ویلے وی اے اڳوں تے آ سڳدے۔ انہاں نے اطلاع کیتی وستی آلیاں کوں۔ وستی آلیاں جیڑھا ہے اپݨیاں وستیاں، مکان خالی کر کے اچی جہیں تے، اچے ٹٻیں، اچے پہاڑیں تے ونڄ ٻیٹھن تے ایں ڳالھوں سیلاب آئے تے کوئی جانی نقصان نہیں تھیا، البتہ وستیاں واڑیاں جیڑھیاں ہن او پاݨی دی زد اچ آئن۔ ترجمان گلگت بلتستان حکومت دے مطابق سیلاب توں 100 توں ودھ گھر زیر آب ہن، فصلاں تباہ تھئن۔ شاہراہ غذر وی 1 کلومیٹر تک پاݨی اچ وہہ ڳئی ہے، بالکل لڑھ ڳئی ہے۔ بیشتر مقامات تے متاثرین کوں ریسکیو کر گھدا ڳئے۔ جی بی اسکاؤٹس تے فرنٹیئر کور دا وی ریسکیو آپریشن اڄ جاری رہ ڳئے۔ انہاں نے ہیلی کاپٹر دے ذریعے وی مختلف علاقے دے لوگاں کوں اتھوں ریسکیو کیتے تے محفوظ مقام تے منتقل کیتے۔ اسسٹنٹ کمشنر آکھیے جو نالے دے پاس، نالے دے ارد گرد موجود چرواہے جیڑھے ہن، انہاں لوگاں کوں اطلاع ݙتی۔ بروقت اطلاع دی وجہ توں دیہاتیں دے لوگ، گلگت بلتستان دے لوگ ٻہوں وݙے جانی نقصان توں بچ ڳئے۔ اے صورتحال۔ اڄ وزیر اعظم صاحب وی سیلاب متاثرین دے حوالے نال گفتگو کیتی ہے۔ کابینہ اجلاس آ اڄ۔ کابینہ اجلاس دے وچ جتھاں سیلاب متاثرین دے حوالے نال تھئی، اقبال تک، جیویں وزیر اعظم صاحب دا ہک ہوندے کہ اوں ویلے تک چین نال نہ ٻہسوں جب تک سیلاب متاثرین کوں اساں بحال نہ کر ݙیسوں۔ انہاں آکھیے جو صوبے نال اساں خلوص دے نال کھڑے ہیں، ریسکیو تے ریلیف آپریشن وی لیڈ کیتا ڳئے، صوبے دی بھرپور مدد کیتی ڳئی ہے، متاثرین دی مدد کیتے سب کوں مشترکہ طور دے اتے ذمہ داری ادا کرݨی چاہیدی ہے۔ اے جناب وزیر اعظم صاحب نے اڄ فرمائے، جیڑھے ویلے انہاں نے وفاقی کابینہ نال خطاب کیتے۔ انہاں اے وی آکھیے جو سب مل کے کم کریسن تاں ہی لوگیں کوں ریسکیو کیتا ونڄ سڳسی، کیونکہ تباہی ٻہوں زیادہ ہے۔ انہاں اے وی آکھیے کہ ریسکیو دا آپریشن بہتر رہ ڳئے تے ہݨ بحالی کیتے ریہیبلیٹیشن دا کم او شروع کرݨے۔ ہک ٻیا فیصلہ جیڑھا اڄ تھئے، اوکوں نون لیگ دا ہک عوام دشمن فیصلہ تصور کیتا ویسی۔ لوگیں دا خیال وی ایہو ہے کہ نون لیگ نے یوٹیلٹی سٹور کارپوریشن آف پاکستان کوں تحلیل کر ݙتے تے وفاقی کابینہ دے وچ سمری پیش کیتی ڳئی ہے تے ایں سمری کوں متفقہ طور دے اتے وفاقی کابینہ نے منظور کیتے۔ 31 جولائی توں ملک بھر دے وچ یوٹیلٹی سٹورز دا جیڑھا آپریشن آ، اوکوں ختم کر ݙتا ڳئے۔ انہاں اے وی آکھیے جو ملازمین دے حقوق دا مکمل خیال رکھیا ویسی۔ انہاں اے وی آکھیے جو ایں سارے عمل کوں شفاف طریقے نال حتمی شکل ݙتی ونڄے۔ کابینہ دی خصوصی اقتصادی زون دے حوالے نال قانون سازی جیڑھی تھئی ہے، اوندے وچ جیڑھے قوانین موجود ہن، اوندے وچ ترمیم دی منظوری وی ݙتی ڳئی ہے۔ تے اے ترمیم ہݨ ظاہر ہے پارلیمان دے وچ پیش تھیسی تے نویں قانون ایویں سمجھ بݨسن۔ اے ہے جناب اہم خبر۔ ٻی خبر جیڑھی ہے، او ایشین ڈویلپمنٹ بینک دے حوالے نال ہے۔ انہاں پاکستان دے وچ ریلوے ٹریک دی بہتری کیتے ڳالھ مہاڑ دا آغاز کر ݙتے۔ عالمی خبر رساں ایجنسی رائٹرز دے مطابق کراچی توں روہڑی تک ٹریک اپ گریڈ کرݨ کیتے مذاکرات کیتے ویندے پئن۔ 500 کلومیٹر طویل اے ٹریک جیڑھا ہے، اے روہڑی توں شروع تھیسی تے کراچی تک ویسی تے ایندے اتے 2 ارب ڈالر دا خرچہ آسی۔ اے جناب خبر ہے تے اڄ بھی لگ بھگ 41 ملین ڈالر جیڑھا ہے، او 410 کروڑ روپے دی لگ بھگ اے بݨدی ہے رقم، او وی ریکوڈک دے حوالے نال منظوری ݙتی ہے ایشین ڈویلپمنٹ بینک نے۔ ٻی خبر جیڑھی ہے او کل جیویں تہاکوں میں ݙسیا، علیمہ خان صاحبہ دے ہک پتر کوں لاہور پولیس نے گرفتار کیتا ہا۔ اڄ اوکوں عدالت وچ پیش کر کے شاہ ریز عظیم دا 8 ݙینہہ دا جسمانی ریمانڈ گھن گھدا ڳئے۔ اے ٹی سی لاہور دے وچ انہاں کوں پیش کیتا ڳئے تے اے ٹی سی دے جج پہلے فیصلہ محفوظ کیتے تے ول 8 ݙینہہ کیتے پولیس دے حوالے کر ݙتے۔ علیمہ خان صاحبہ دے بیٹے کوں، ایں پتر کوں، جیڑھے ایتھلیٹ وی ہے، کھلاڑی وی ہے، اوکوں 9 مئی دے کیس which گرفتار کیتا ڳئے۔ چیئرمین پی ٹی I, بلکہ ہک ٻیا وی خبر اے آئی ہے، وکیل نے ݙسے انہاں دے کہ ݙوجھا بھرا موجود آ، آیا ودا ہا، اوکوں وی گرفتار کیتا ڳئے، اوکوں وی چا گھدا ڳئے۔ تاہم لاہور پولیس نے ݙوجھے پتر دی، شیر شاہ نیازی دی گرفتاری دی تصدیق نہیں کیتی۔ انہاں آکھیا جو لاہور پولیس نے شیر شاہ کوں گرفتار نہیں کیتا۔ چیئرمین پی ٹی I barrister گوہر آکھیا جو عمران خان صاحب the family ارکان کوں گرفتار کر کے سیاسی تناؤ پیدا کرݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ اے تناؤ گھٹاوݨ دی بجائے ودھاوݨ دی ڳالھ کریندن۔ جݙاں ڳالھ تھیندی ہے مذاکرات دی، اساں وی کوشش کریندے ہیں کہ سیاسی تناؤ گھٹے، اوں ویلے گرفتاریاں شروع کر ݙیندن۔ انہاں آکھیا جو پہلے عمران خان صاحب کوں اڈیالہ جیل دے وچ کلہا کیتا ڳئے، تنہا کیتا ڳئے، بشریٰ بی بی نال ملاقات بند تھئی ہے، فیملی نال ملاقات بند تھئی ہے، وکلا نال ملاقات بند تھئی ہے، ول انہاں دا ٹی وی بند کیتا ڳیا، اخبارات بند کیتے ڳئے تے ٻیا تے ٻیا انہاں دے جیڑھیاں کتاباں ہن، او انہاں کوں مہیا نہیں کیتیاں ڳیاں۔ انہاں آکھیا جو ایہو سویں حرکتاں اے کریسی حکومت، تاں ظاہر ہے عوام دے وچ نفرت پیدا تھیسی۔ ایندے اتے پنجاب دی وزیر اطلاعات عظمیٰ بخاری وی ولدا ݙتے۔ اوں آکھیے جو 9 مئی کرݨ تے کراوݨ والے کہیں وی معافی دے مستحق کوئے نی۔ 9 مئی دے حملے جیڑھے ہن، او اتنا شاندار ہن، بلکہ شاندار آکھو، اتنا افسوسناک ہن کہ او جگ جہان تے ݙٹھے ڳئن، ٹی وی تے براہ راست لوگاں نے ݙٹھن تے ایندے وچ جگ جہان دے اتے پاکستان دی نموشی تھئی ہے، بدنامی تھئی ہے۔ تے قوم 9 مئی دے جیڑھے ماسٹر مائنڈ ہن، انہاں کوں کہیں صورت دے وچ معاف نہ کریسی، نہ ہی سہولت کاریں کوں معاف کیتا ویسی۔ انہاں آکھیے جو 9 مئی دے تمام جیڑھے مجرمان ہن، انہاں دا احتساب کیتا ویسی۔ اے ہے جناب راجدھانی دے وچ خبراں۔ باقی اڄ دریائے ستلج دے وچ وی 1 لکھ توں ودھ کیوسک دا ریلا قصور توں ایویں ٹریا ہوئے۔ سرائیکی وسیب دے اضلاع اچ ہی ویسی، بہاول نگر، وہاڑی، لودھراں، مظفر گڑھ، بہاول پور، اے تمام اضلاع جیڑھے ہن اتھاں چھل چڑھسی۔ لوگ پہلے وی متاثر ہن، مزید متاثر تھیندن۔ سندھ دریا دے وچ وی چھل چڑھی ودی ہے۔ تونسہ تھی ڳیا، لیہ تھی ڳیا، مظفر ڳڑھ تھی ڳیا، کوٹ ادو تھی ڳیا، ڈیرہ غازی خان تھی ڳیا، ول اڳوں راجن پور تھی ڳیا۔ اے تمام اضلاع، ایݙوں رحیم یار خان تھی ڳیا، اے تمام اضلاع جیڑھے ہن دریائے سندھ دے سیلاب نال متاثر ہن۔ تے ایویں ہی جھنگ دے وچ چناب دریا جیڑھا ہے، چناہ دیاں چھلاں جیڑھیاں ہن، او وی چڑھیاں پئن۔ اوندی وجہ توں وی ہزاراں لوک جیڑھا ہے متاثر ہن، انہاں دا راہ رستہ بند تھی ڳئے، فصلاں تباہ تھی ڳئے، او مال مویشی جیڑھے ہن او پاݨی دے گھیرے اچ آ ڳئے۔ اے صورت حال ہے سرائیکی وسیب کوں۔ ول ݙوجھا محکمہ موسمیات جیڑھا ہے 27 اگست تک مزید بارشاں دی پیش گوئی کیتی ہے، جیندے وچ خیبر پختونخوا وی شامل ہے، ایندے وچ سرائیکی وسیب دے اضلاع وی شامل ہن، راولپنڈی، اسلام آباد وی شامل ہے۔ ہݨ ݙیکھو کیا بݨدا ہے۔ اے ہے جناب صورتحال راجدھانی دی۔ تے ایندے نال ہی میں تہاݙے کولوں گھنساں اجازت۔ راجدھانی دی کہاݨی چوں مزید خبراں تے اپڈیٹ تہاکوں ݙیندے رہسوں۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیسو تے نال نال ویندے ویندے درخواست ایہا کریساں کہ میݙے ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے چینل کوں سبسکرائب کیتی ونڄے۔ ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ریپوسٹ کرائے چا، کمنٹ وی کرائے چا، لائک we کر گھنے۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی ایکوں شیئر کرݨ the option موجود ہے، کمنٹ the option we موجود ہے تے لائک the option we موجود ہے۔ رب سوہݨا۔